بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والفجر وليال عشر. وعن جابر رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: أفضل أيام الدنيا أيام العشر، يعني عشر ذي الحجة. قيل: ولا مثلهن في سبيل الله؟ قال: ولا مثلهن في سبيل الله إلا رجل عفر وجهه في التراب. منی محترمیں بزرگ، واجہ و عزیز دوستاں، مئے شمئے واسطہ چیزے روچ اللہ رب العزت ءَ جوڑ کتگ انت کہ آ پیداگ انت۔ اللہ رب العزت ءَ لہتے ہنچیں اوقات، لہتے ہنچیں ایام خاص وتی مسلمانیں بندیاں داتگ انت کہ آ روچانی توکا مردم ہر وقت ءَ اللہ ءِ بندگی واسطہ بلاہیں اجرے، بلے لہتے ہنچیں وقت ءَ یا ہنچیں روچ ہستن کہ آہانی توکا بندگی و عبادت ءِ بلاہیں اجر و ثوابے۔ سمجھے نا؟ آہانی تذکرہ اللہ قرآن ءَ کتا، نبی اکرم صلی اللہ علیہ وسلم ءَ وتی احادیث مبارکان توکا کتگ انت، چوکہ رمضان شریف ایں۔ سمجھے نا؟ ماہانی سردار ایں، ہما ماہ قرآن نازل بوتا، آ ماہ روچگ دارگ، آ ماہ توکا قرآن وانگ، آ ماہ توکا نفل نماز وانگ، آ ماہ توکا دعا لوٹگ، آ ماہ توکا قیام کنگ، آ ماہ توکا صدقہ و خیرات کنگ، بنسبت ایدگہ ماہانیا ڈبل ایں زیادہ۔ ہمے وڑا سمجھے نا، ذوالحجہ اولی دہیں روچ، یعنی عشر الاول، اوائل کہ ماہانا گوشیں، اولی دہیں روچ، اول تاریخ ءَ بگر تا کہ 10 ذوالحجہ، اے روچانی ہم بلاہیں فضیلتے۔ اللہ تعالی فرمائنی قرآن مجید توکا، والفجر ولیال عشر، منا فجر قسمیں، ولیال عشر، اور دہیں شفانی۔ مفسرین فرمائنا، صحابہ کرام، مفسرین سمجھانا کہ اے دہیں شفاں چہ مراد ذوالحجہ دہیں روچ و دہیں شف انت۔ سمجھانا؟ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم حدیث ایں، حضرت جابر فرمائنی کہ واجہ فرمائیں، افضل ایام الدنیا ایام العشر، اے دنیا افضل ترین روچ، افضل ترین روچ آ سمجھانا ایام العشر، ہمے دہیں روچاں ذوالحجہ۔ اولا چہ روچ رمضان روچگ یا چہ پیسر ہمے ذوالحجہ دہیں روچاں روچگ فرض بوتا۔ وقتی کہ رمضان شریف روچگ ماہ اللہ فرض کو، تو اے دہیں روچانی فرضیت منسوخ بو، البتہ اشانی ہما نفلی حیثیت باقی ایں۔ اگر یکے اے دہیں روچاں سمجھانا اول ذوالحجہ بگر تا 9 ذوالحجہ اے روچاں روچگ بی تو آئی بلاہیں اجر و ثوابے۔ اور نبی کریم صلی اللہ علیہ وسلم ہم ثابت ایں کہ واجہ اول ذوالحجہ بگر تا 9 ذوالحجہ روچگ بوتا۔ تو اللہ نبی فرمائیں کہ دنیا بہترین روچ آ ذوالحجہ دہیں روچ انت۔ صحابہ جست کو، ولا مثلهن فی سبیل اللہ، آیا یک مردمے 10 روچ یا چنچو روچ کہ آ اللہ جہاد ءَ گوازینی، اے روچ چہ آ روچ ہم افضل تراں؟ تو واجہ فرمائیں کہ اے روچ چہ جہاد فی سبیل اللہ روچ ہم افضل تراں، مگر ہما مردم کہ اللہ راہ در کے گوں وتی مالا، گوں وتی جانا و پدا واپس نیے، یعنی آئی مال ہم رواں، آئی جان ہم قربان بی، آ بغیر ایں۔ سمجھے نا؟ آئی درجہ سک بلند ایں۔ بلے آ مردم، سمجھے نا، جہاد میدان ءَ پدا واپس کنے، شہید کنگ نبی، آئی مال پدا گوں وتی مال و غنیمتاں کہ چائی ءَ چہ افضل تر اے دہیں روچانی عبادت و بندگی انگا چائی ءَ چہ، سمجھے نا، افضل تر۔ انچو کہ دگہ حدیثے توکا حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ فرمانی، ما من ایام العمل الصالح فيها احب الى الله من هذه الايام، يعني ايام العشر. قالوا يا رسول الله ولا الجهاد في سبيل الله؟ قال ولا الجهاد في سبيل الله الا رجل خرج بنفسه وماله ثم لم يرجع من ذلك بشيء. حضرت عبداللہ ابن عباس فرمانی کہ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم، صحیح حدیث ایں، بخاری اے، کہ واجہ فرمائیں کہ ما من ایام العمل الصالح فيها احب، چہ درستیں روچاں چہ افضل تریں روچ کہ اللہ آہانی توکا بندگی عبادت سک دوست انت، آ سمجھے نا ذوالحجہ اولی دہیں روچانی بندگی عبادت انت۔ صحابہ جست کو، یا رسول اللہ، ولا الجهاد في سبيل الله، آیا اے روچانی بندگی و عبادت، اے روچانی توکا کثرت گوما نفل وانگ، اے روچانی توکا خصوصی اہتمام کنگ، وتی فرض نمازاں گوں جماعتا وانگ، اے روچانی توکا صدقہ و خیرات کنگ، اے روچانی توکا گوں کثرتا اللہ ذکر کنگ، اے روچانی توکا گوں کثرتا دعا لوٹگ، گوں کثرتا سمجھنا شپاں نماز وانگ، قرآن وانگ اور روچاں روچگ دارگ اور اللہ ذکر و اذکار کنگ، جماعتا نماز وانگ، اے اللہ سک دوستاں، حتیٰ کہ جہاد میدان مجاہدہ چی ہم اللہ اے سمجھنا دوستراں۔ مگر ہما مجاہد، اللہ نبی فرمائیں، الا رجل، مگر ہما مجاہد، ہما مردم کہ خرج بنفسه وماله، آ گوں وتی جان گوں وتی مالا اللہ راہ درکے، ثم لم يرجع من ذلك بشيء، پدا واپس چاہاں چہ ہچی نہ بی، یعنی نہ آئی جان نہ آئی مال، یعنی اللہ راہ قربان بان، جان ہم مال ہم، آئی درجہ بلند ہیں، آئی مقابلہ کس کت نہ کن۔ بلے آ مردم کہ سمجھنا پدا واپس کے چہ جہاد سمجھنا میدان چہ مجاہدے گا، اگر یکے اے دہیں روچانی توکا اے عملاں بکن تو آئی عمل اللہ انچو دوستن۔ تو لہذا اے قیمتی وقت کہ اللہ رب العزت مارا دیگا انت، شمے عمر توکا، مئے جوانی توکا، مئے صحت مندی توکا، اشاں اگر ما پہ عام روچان وڑا بگوازینیں گڑا مئے بدبختی ہیں۔ پرچا کہ مئے دیما قرآن موجود ہیں، اللہ اے روچانی فضیلت بیان کتا۔ مئے دیما پیغمبر احادیث موجود ہیں کہ مسلمان مومنانی واسطہ اے بلائیں قیمتی وقت ہیں۔ اللہ مارا داتگاں۔ اشاں چہ ما استفادہ بکنیں، اشاں چہ ما وتی درجاتاں بلند بکنیں، اشاں توکا ما وتی اللہ ہما وڑا کہ مارا گوشتا ڈبل اجر داں، تو ما ہما ڈبل اجراں باید حاصل بکنیں تاکہ اللہ چہ ما راضی بہ۔ حالاں اللہ مئے محتاج نہ ہیں، مئے دعا بندگی و مئے عبادتانی، بلے ما رب رحمتانی محتاج ہیں، ما رب مغفرت محتاج ہیں، ما اے محتاج ہیں کہ اللہ مارا دنیا و آخرت صحت عافیت بداں، تو مارا جنت داخل بکن۔ تو لہذا انچو دگر روایتے توکا ہستیں، اللہ نبی فرمائیں، ما من عمل ازکی عند اللہ ولا اعظم اجرا من خیر یعمل فی عشر الاضحی۔ ہچ عمل نیک اللہ کرا شرتر و بہتریں عملے اور آئی اجر مستریں اجرے، آ سمجھنا ہمیں دہیں روچانی بندگی و عبادتاں۔ تو اشانی توکا پرچا کہ اے روچانی توکا یوم عرفہ ہم پیداگیں۔ خاصتاً اللہ نبی صلی اللہ علیہ وسلم سمجھنا عرفہ روچ دارگ، حاجیانی واسطہ نہ، آ کہ حج میدان آیاں، آ روچگ مہ باں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم سمجھنا صحابیان حکم نہ داتگ کہ آ روچا، عرفات روچا روچگ بہ باں۔ البتہ آ مردم کہ آ حجا نہ، عرفات نہ، اللہ نبی فرمائے، ہر کا یوم عرفہ یا روچگ بہ بی، سمجھنا تو آئی یک سالی آؤکیں، یک سالی گوستگیں گناہ اللہ تعالی معاف کن۔ یک بلاہیں عظیمیں روچے۔ اے ہما روچ ہیں کہ اودا حجاج کرام عرفات میدانا لبیک اللہم لبیک، لبیک لا شریک لک لبیک، گوں اے الفاظاں گوں اللہ میدانا اللہ کرا فریاد و زاری کنگایاں۔ اور ما اے دگہ مسلمان وتی لوگان توکا اے روچا ہم روچگیں اور اللہ عبادت و بندگیا کنگایاں گوں روچگیا وتی واسطہ و دعا لوٹیں، وتی حجاجانی واسطہ و دعا لوٹیں۔ اللہ تعالی نبی فرمائیں کہ آئی آؤکیں سالی اور گوستگیں سالی گناہ اللہ تعالی معاف کن۔ اے روچانی توکا سمجھنا قربانی روچ انت۔ 10 تاریخ سمجھنا کہ حضرت اسماعیل رضی اللہ تعالی علیہ الصلوۃ والسلام، حضرت اسماعیل علیہ الصلوۃ والسلام کہ حضرت ابراہیمی فرزند ات، اللہ تعالی آئیا حکم داتگا واب توکا کہ وتی چکا بکش، یک امتحان آزمائشی ات۔ تو حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام گوں وتی چکا اے سمجھنا وتی واب بیان کو کہ انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا تری۔ اے منی فرزند، من وتی واب توکا دیتگ من ترا ذبح کنگا آیاں، چون تو زانے کہ پیغمبرانی واب وحی آں، منا حکم رستہ اللہ طرفا، منا وتی عمل کنگی آں، بلے باریں تئی رائے چی ایں؟ تو تیار ئے یا تیار نہ ئے؟ تو آ فرزند ہم پیغمبری چکی ات اور آئی رگانی توکا ہم پیغمبر سمجھنا خون دوڑگا ات، آ وت ہم پیغمبری ات۔ تو اللہ تعالی آئی گوشت، یا ابت افعل ما تؤمر، اے منی پت، ہما وڑا کہ ترا حکم دیگ بوتا، من بہ قربان، تو قربانی، منا قربان کنگے واسطہ تیار بو اور من قربانی دیگے واسطہ تیار آں، وتی گردنا اللہ راہ قربان کنگے واسطہ تیار آں۔ تو اللہ رب العزت حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام منائے میدان ہمدا کہ سمجھنا مرچی ما ریں شیطانا سنگ جنیں، ہمدا دھوکہ دیاں کو، آئی دل توکا میں وسواس دور دیاں کو کہ نو فرزند تئی پیریا ترا اللہ داتا، چونیں خوبصورتے، نوں تئی دستا گیپت پاد کے تو آئی دستا گرے، اشیا کشے تو اللہ کرا دعا بلوٹ، تو آئی زان کہ شیطان منا دھوکہ دیگا انگو، تو ہمدا شیطان پچک جت تو بسم اللہ اللہ اکبر سنگ جت، سمجھنا پدا حضرت ابراہیم وتلہ للجبین کہ آئی دیم پہ شفگون واپیں اور وتی ہنجری آئی سمجھنا گردن سرا ایر کو، بلے اللہ رب العزت آ ہنجر کنٹ کو تاکہ آئی گردنا مبری، اور ملائکہ جبریل ذریعہ اللہ تعالی آئی ہنجر چیرا گورانڈے ایر کو، گورانڈ ذبح بو۔ حضرت اسماعیل بچت۔ اللہ تعالی فرمانے، قد صدقت الرؤیا، اے ابراہیم تو وتی واب سچا کو، یعنی تو کامیاب بوتے۔ منا ابراہیم ذبح کنگی نہا، منا تئی پتی چکی دوستی کہ باریں ترا رب دوستریں یا چک دوستریں۔ مرچی ما کجام حالت توکا ایں؟ مارا وتی چک، وتی جن، وتی مال چہ اللہ دوستراں۔ بلے عظیمیں پیغمبر سمجھنا پیریا چکی بوتا، نوجوانیں چکے اور انتہائی خوبصورتیں چکے، حکم اللہ تعالی بوشے۔ تو آ مرچی ما یک پسے قربان کنگے واسطہ چنچو براں جست کنیں، واجہ باریں منا گنجائش نے، مہمانی بیئے، میری بیئے، معتبری بیئے، چک سورا تو ہزاروں کشے، جست نہ کنیں ملایاں، بلے سال یبری عید کیت اور اے عید واسطہ قربانی ہما روچیں کہ دا حضرت ابراہیم وتی چکا قربان کن و اللہ فرمانی تو اے قربانی بکنے، منی خدا ہنچو راضی با، ہنچو کہ من ابراہیم سرا راضی بوتگاں، پرچہ ہما سنت من تئی سرا ایر کتا۔ اور نبی کریم صلی اللہ علیہ وسلم 10 سال تک مدینہ یا مقیمت، واجہ ہر سال قربانی کو، ہر سال قربانی کو، صحابیاں قربانی کو۔ اور اللہ نبی فرمائے، ہر آ مردم آئی قربانی کنگ گنجائش ہست قربانی مکاں، آ مئے عیدگاہ نمازا میئے۔ البتہ اے سنتیں، بعض اہل گوشی واجبیں، لیکن راجح قول ہمشیں کہ قربانی سنتیں۔ سمجھے نا؟ اشی مردم سنت سمجھی تو بکن، سنت مؤکدہ ایں، ضروری ایں۔ اگر گنجائش اگر نیست ایں تو اللہ تعالی جست نہ کن۔ البتہ اے ہنچیں سمجھتے نا، پسے بی کہ آئی توکا ہچ وڑیں عیب مان مبی، اے قربانی اے روچان توکا، اے قربانی روچن۔ تو ہمے وڑا سمجھتے نا اللہ تعالی نبی فرمائیں کہ اے روچانی توکا بندگی عبادت اللہ کرا سک مزنیں، سک مزنیں۔ اور اے روچاں مردم کجام ذکرا بکن؟ سمجھے نا؟ اے روچا چہ اول ذوالحجہ بگر تا 13 ذوالحجہ یا سمجھے نا، ادا ذکر و اذکار گیشتر اللہ نبی صلی اللہ علیہ وسلم حدیثیں، واجہ فرمائیں کہ الطہور شطر الایمان، پاکائی، صاف بوگ، پاک بوگ، اے ایمان نیم ایں۔ ایمان نیم، صاف بوگ، پاک بوگ، چہ گندگیا، چہ پلیتیا، چہ میل کچیلا وتارا پاک و صاف کنگ۔ والحمد للہ تملأ المیزان، اور الحمدللہ گوشگ، تو الحمدللہ گوشے، اللہ ذکر، الحمدللہ، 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 اے میزانانی شاہیما پر کنت، شاہیما گران کنت۔ و سبحان اللہ، الحمدللہ تملآن او تملأ ما بین السماوات والارض۔ یکے گوشی سبحان اللہ، الحمدللہ، اللہ نبی فرمائیں، اے پر کننت زمین و آسمان درمیانا چہ سمجھے نا نیکی و اجرا۔ ہمے وڑا دگہ حدیثے توکا اللہ تعالی نبی فرمائیں، احب الکلام الی اللہ تعالی اربع لا یضرک بأیہن بدأت۔ بہترین کلام، دوسترین کلام اللہ طرفا کہ اللہ سک دوستاں آ چار انت۔ سمجھے نا؟ سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ ہمے وڑا اللہ نبی فرمائیں کہ اے سمجھے نا، ہر کجا کہ روچ روشنائی رو، اے روچ روشنائی توکا چنچو خزانہ، مال، دولت ہا، اے کلمہ سمجھے نا چہ درستیں دنیا و ما فیہا کہ آہانی سرا روچ گردگائیں چہ درستاں چہ افضل تراں۔ یکے اگر بار بار سمجھے نا خاصتاً اے روچانی توکا ویسے اے ذکرا ما ہر ٹیما بکنیں، سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ سمجھتے نا؟ تو انچو دگہ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ فرمانی، لقیت ابراہیم لیلۃ اسری بی فقال یا محمد، اقرئ امتک منی سلام، منی سلام، کہ وتی امتا چہ من طرفا سلام بدے، و اخبرہم، اور آئیا خبر بدے، ان الجنۃ طیبۃ التربۃ، کہ جنت ہاک انتہائی پاک و صافیں ہاکے، عذبۃ الماء، اور آئی آپ انتہائی شیرکنیں آفے، و انہا قیعان غراسہا، اور آئی سمجھے نا، زمین بالکل ہموار انت، آئی زمین بالکل ہموار انت، اور آئی شجر، آئی سمجھتے نا، شجر درچک ما کشیں آ چیاں، سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ یعنی تو سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر گوشے، تئی ہما زمین، ہما جاگہ قد دنیا و ما فیہا بی، سمجھے نا، اللہ پر تو ایر کتا، کمے تئی ذکراں گوں اللہ تعالی آئی ءَ خوبصورت بنائینان کن، تئی سمجھے نا درچکان، تئی باغاتاں بنائینی، تئی محلاتاں بنائینی، تئی لوگاں ڈیکوریشن کن، تئی بلڈنگاں رب العالمین چے اندازہ تو ذکر کت کنے۔ پمشا اللہ تعالی فرمانی، اذکروا اللہ ذکرا کثیرا، اللہ ذکرا گوں سک باز بکنے۔ تو منی واجہ محترم، اللہ تعالی نبی فرمائیں کہ خذوا جنتکم، حضرت ابو ہریرہ فرمانی، واجہ فرمائیں کہ وتی سمجھانا اسفراں بزورت، وتی اسفراں، یعنی ہما ڈال کہ شمارا چہ جہنم آسا بچارینا، آہانا بزورت، سمجھانا۔ تو صحاباں جست کو کہ آ کجام آں یا رسول اللہ؟ تو واجہ فرمائیں، سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر، فانہن یأتین یوم القیامۃ منجیات و مقدمات و ہن الباقیات الصالحات۔ کہ اللہ نبی فرمائیں کہ اے قیامت روچا سمجھنا، نجات دہندہ بنت چہ جہنم آسا، جنت طرفا ترا بڑائیننت، جنت طرفا یعنی تئی راہ ہموار کناں، اور چہ جہنم ترا اے الفاظ سمجھنا سان سبا ترا اللہ تعالی بچارینی، اور اے چما نیک و صالحیں عملاں کہ آ باقی ایں پرتو چی سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ اور ہمیں وڑا اے دہیں روچان توکا خاصتاً سمجھنا 10 ذوالحجہ بگر تا 14، 13 ذوالحجہ عصر تک اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ، اللہ اکبر، اللہ اکبر، وللہ الحمد۔ سمجھتے نا؟ تو اے چیزے اذکاراں کہ ما شمئے خدمتا بیان کتاں۔ و ہمے وڑا 10 تاریخا سمجھنا ذوالحجہ گا مئے شمئے سرا قربانی واجب ایں کہ ما قربانی بکنیں۔ اے قربانی ء یک بلاہیں فضیلتے۔ اللہ تعالی نبی ء فرمان چنچو اشی پٹنت، سمجھنا، ہمینچو اللہ تعالی ترا اجر داں اور ہمینچو تئی گناہ معاف کاں اور آئی خون رچگاں چہ پیسر رب العالمین، سمجھنا، تئی اے عملا اللہ وتی دربارا قبول کن۔ تو ہمے وڑا اللہ نبی ء فرمائیں، سمجھنا، کہ آ قربانی ء کہ شما کشے، آئی ء ہچ قسم عیب مان مبی، خاصتاً چار بلاہیں عیب، سمجھنا، کہ اگر آئی ء چی عیباں یکے مان، آ قربانی جائز نہیں۔ یکے سمجھنا ہمشیں کہ آ کور مبی، ہما کور کہ آئی کوری واضح ایں، میم نہ کن۔ سیمی سمجھنا یک انچیں بیماریں پسے کہ آ بیمار ایں اور آ سمجھنا شت کت نہ کن، بیماری توکا ایں، یا ہما کہ لنگ ایں تو آئی لنگی واضح ایں، یا ہما کہ سمجھتینا آ ہنچو کمزور ایں کہ آئی ہڈ و گوشتاں مجگ ماننے، و باز سمجھنا اہل علم گوشاں ہما کہ آئی کانٹ پرشتگاں یا گوشی برتگاں یا کہ سمجھتینا دگہ ہنچیں عیبے مانے۔ البتہ گوہتگ کتگیں پس سمجھنا کہ آ پاچنے گورانڈے یا کہ پاچنے گوہتگ کتا تو اے عیبے نہیں، گوہتگ کنگ عیبے نہیں۔ البتہ اے چاریں بلاہیں اور ہمے وڑا گوش جر سمجھنا یکے چہ مادر موجود جریں پرواہ نہیں، بلے پدا اگر آ برگ بوتا یا آئی کانٹ پروشگ بوتا سمجھنا پروشتا یا آئی چم کوریں، آئی کوری واضح ایں، یا آ لنگ کنگا انت، آئی لنگی واضح انت، رمگا شت کت نہ کن، گش کت نہ کن، یا ہنچو لاگر انت کہ آئی گوشت ورگ نبی، یا کہ آئی گوشت ہڈانی توکا مجگ ماننے، یا ہنچو بیمار انت کہ آ سمجھنا انتہائی چشینے مبی، بلکہ صحت مندیں، پزوریں، چہ ہر وڑیں عیبا چہ بالکل شر بی، نوں اشی اللہ راہا قربان بکن۔ اور پسے بیتیں سمجھنا تو حدیث شریف توکا استیں کہ بایدیں آ دنتان آئے بکن سمجھنا، اگر دنتان کتگیں نبی تو باز اہل گوشی کہ سال پورا بی ہم روا بی، خاصتاً گورانڈے سمجھنا یا کہ گورانڈ کا سمجھنا اگر آئی سال پورا ایں، باز اہل گوشی آئی اگر 6 ماہ پورا ایں گورانڈے، اور ہمے وڑا اگر آئی دنتان کتا بہتریں، بایدیں دنتان کتگیں نے کہ آئی دنتان درتکگاں سمجھنا تو آئی قربانی بکن۔ اور باز اہل نزدیک اگر دنتان نہ کتا بلے سال پورا ایں یا سالا کمو گوستہ تو ہم آئی قربانی کت کن۔ اور اے قربانی عید نمازا چہ بعد بہ بی، اے نہ کہ عید نمازا ساری کت قربانی کشی رندا رو عید، اللہ نبی فرمائیں، ہر کسا کہ عید نمازا ساری وتی قربانی کشتا، آئی قربانی اللہ کرا سمجھنا قربانی نہ، آ وتی چکاں گوشت وارینی، بلے آ قربانی نہ، بلکہ قربانی ہمشیں کہ عید نمازا بعد سمجھنا مردم وتی قربانی بکشی۔ اور نبی کریم صلی اللہ علیہ وسلم حکم دا، ہما مردمان کہ آہانا نمازا پیسر وتی قربانی کشتا، تو واجہ فرمائیں کہ آ پدا آئی جاگہ دگہ قربانی یہ بکشاں، کہ آ قربانی نمازا چہ ساری کشگ بوتا، آ بے نہ ایں۔ نمازا چہ بعد قربانی مردم بکشی۔ اور 10 ذی الحجہ روچا حاجیانی عمل تو ما گوشتنگوں کہ آ وتی کجام عمل ہمے کہ ما حجا نہ ایں یا حجا نشتگیں روگا نہ ایں، تو اے سمجھنا وتی صحبا بایدیں روچگی حالتا سمجھنا فجر نمازا کنن، آ ہچی مہ وراں تاکہ جان مان شوداں، عید نمازا کناں، عید نمازا بعد بیایاں، اگر قربانی وتی جلدی کشی، چما قربانی گوشتا چیزے دم دب بپچی تو بوا، اگر نہ قربانی سمجھنا، بل عید نماز بعد آ نوں وتی دپا ببوجی، دگہ سمجھنا چیزے وارت کت کن۔ بلے تاں عید نماز نہ بوتا، باید ہچی موا، یعنی تا روچگ ببی، تاکہ وتی نمازا عیدیگا ختم کن۔ البتہ کسانیں عیدا سنت ہمشیں کہ مردم چیزے بوارت و عیدا برو، اور مزنیں عید حکم ہمشیں کہ مردم ہچی موا تاکہ عید نمازا بعد کہ۔ اور قربانی روچ سمجھنا آ چار روچ انت، یکے 10 تاریخ، 10 ذی الحجہ، 11 تاریخ، 12 تاریخ اور 13 تاریخ تک مردم قربانی وتی کش کت کنت۔ اگر یکے اولی روچا نہ کشت، دومی روچا بکشیتے، دومی روچا کشگ نہ بو، سیمی روچا، سیمی روچا کشگ نہ بو، چارمی روچا، ایام التشریق، 10، 11، 12، 13، اے قربانی روچاں۔ بعض اہل علم گوشیتا سمجھنا 12 تاریخ، یعنی سہ روچاں، بلے راجح قول ہمشیں سمجھنا کہ آ چار روچاں، 13 تاریخ ء، 13 ذی الحجہ تک آ وتی قربانی ء کش کت کن، لہذا وتی قربانی ء سمجھتینا۔ اور اگر ہپت مردم ہور بیت، یک گوکے کشاں یا ہشترے کشاں، ہشتر توکا ہپت مردم یا 10 مردم ہور بوت کت کنت۔ 10 مردم ہور بی یک ہشترے زوراں، یا ہپت مردم ہور بنت یک ہشترے زوراں، یا ہپت مردم ہور بنت یک گوکے زوراں، تو آ گوکا سمجھنا کشاں ہپت مردم طرفا۔ اور اگر یکے پسے کشی تو پورے اہل خانہ کہ آ وتی لوگانی توکا درو یک جاگہ انت تو آہانی ہرچا یک ایں، یک لوگے توکا سمجھنا یک قربانی کافی ایں۔ ضرور نہیں کہ ہر کا گوشی، چو گوشی من جدا قربانی کناں، پہ نام وجہ من قربانی کتا۔ اے خالص اللہ رضا واسطہ ایں۔ اے پہ نام نہ ایں کہ من پہ ریا واسطہ بکشانے۔ لہتے بلب بلاہیں رو سمجھنا ٹوہیں ہما قیمتی چنچوک من بزاں پیش داراں دنیا یا، اے درست سمجھنا شیطانی عملاں۔ مردم قربانی کن خالص اللہ رضا واسطہ، تو یک اہل لوگے کہ آئی توکا اگر چوک سمجھنا اور درو یک جاگہ تو آہانی ہرچا یک ایں، تو یکیں قربانی کافی ایں درستانی واسطہ۔ تو اشی سمجھنا حکم شیں۔ اور دومی اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ وقت قربانی تو کشے سمجھنا اسلام چونیں رحمت دین اللہ ہمارا داتا کہ آ سمجھنا پس کشگ میں واسطہ حلال ایں، حلال کتا اللہ کہ آئی گوشت مارا ضرورت ایں، آئی پوست مارا ضرورت ایں، بلے اللہ تعالی چونیں سمجھنا رحیمیں پروردگارے اور محمد صلی اللہ علیہ وسلم کہ رحمت للعالمین ایں، صحابہ حکم داں کہ شما پسا دیما کارچا تیز مکنے، سمجھنا کارچا دور تیز بکنے، پس دیما تیز مکنے۔ اور وقت ایک پسا کشے سمجھنا وتی فادا گردنا ایر بکن اور آئی ہنچو آرامی گونا جلدی بکش تاکہ آئی تکلیف مبی اور آئی دیما کارچا تیز مکن تاکہ سمجھنا آ تکلیف مبی۔ روایت توکا ہستیں یک صحابی سمجھنا وتی کارچا پس دیما تیز کنگا آیت تو اللہ تعالی نبی فرمایا آیا تو اشیا بار بار نے کشے پچک آئی ہم محسوس بی کہ کارچ منی دیما تیز بوگا ایں اور اے منا سمجھنا ڈگارے داتا تو منا اے کشی، حالانکہ اے اسلام رحمت دین ایں۔ مرچی ما انسان سمجھنا ذبح کنیں، انسان ٹارچر کنیں اور آئی کشیں، چونیں سنگ دلیں انسان تو بوتگے۔ انچو کہ اللہ تعالی فرمانی وقتے کہ انسان دل توکا رحم درکے تو آ چی حیوان ہم بدتر بی، اللہ تعالی معاف بکن۔ تو اللہ تعالی نبی فرمائیں وقتے تو پسا کشے، کارچا تیز بکن اور آئی دیما گوں قبلہ یا بکن اور بسم اللہ اللہ اکبر بگش و آئی ذبح بکن اور عید نمازا چہ بعد آئی ذبح بکن، ساری آئی ذبح مکن۔ تو لہذا اے چیزے عید احکامک ما شمے خدمتا بیان کتا۔ اور حکم ہمشیں کہ جنیں آدم ہم عید نمازا سمجھنا بروند گوں تاکہ عید خطبہ یا گوش بداراں۔ آ جنیں آدم کہ آہانی اگر مہواری ہستاں یا نفاس توکایاں، آ ہم بروند دنا یک کریا بننداں، عید خطبہ یا گوش بداراں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم حکم دا جنیں آدماں، پرچی جنیں آدم اللہ رحم بکاں، آ ہچ نروند۔ حالانکہ عید نماز، دوئیں عیداں نماز واسطہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم حکم دات، سمجھنا کہ حتیٰ کہ جمعہ خطبہ توکا کہ اسلام احکام بیان باں، خطیب بیان کناں، مرچی مئے لوگانی توکا جنیں آدم ہچ دین گوش نداراں اور ہچ حکم نزاناں، عالمانی وازاں گوش نداراں، مسجدا نرواں، نہ جمعہ خطبہ یا رواں، نہ عید خطبہ یا رواں۔ آ وتی ہما سمجھنا کارانی توکا مصروفاں کہ آہانا گویا ہچ قسمے دیما روگی نہیں اللہ بندگی عبادت توکا، حالانکہ ہمے وڑا جنیں آدم اور ہمے وڑا مردیں آدم درستاں آہاں نیکی ثواب رسی۔ تو اللہ نبی فرمائیں جنیں آدم ہم آ برواں گوں اور اودا اللہ سمجھنا امام خطبہ یا گوش بداراں کہ آ اللہ احکاماں بیان کاں، توحید بیان کاں، دین اسلام احکاماں بیان کاں۔ آ جنیں آدم کہ پاک و صاف انت، آ نماز بوانن گوں، اور آ کہ سمجھنا وتی بیماری ءِ توکایاں، ماہواری ءِ یا کہ نفاس ءِ توکایاں، تو آ خطبہ ءَ گوش بداراں، خطبہ خلاص بی پدا واپس بیایاں، آ نماز موانن گوں، کہ آنی واسطہ نماز سمجھنا نیست ایں۔ تو اے مختصر چیزے احکام تا ما شمے خدمت تا بیان کتا۔ لہذا اے مئے شمے فائدہ ایں کہ ما اشاں گوش بداریں۔ گوش دارگا چہ بعد اشاں وتی دومی براتانی کرا ہمراہ بدیں، ہما کہ آہانی نمبر مارا گون نہ، شمارا گون نہ، ایدگہ گروپانی توکا، تاکہ مئے مسلمانیں براتے وتی سمجھنا قربانی ءَ کشی یا وتی حج عمرہ ءَ روگا ایں، تو آ وتی حج عمرہ ءَ ہما وڑا بکن کہ اللہ و اللہ ءِ رسول ءَ مارا گوشتا، تاکہ آ ہما وڑا قبول بہ بی۔ اللہ تعالی مئے شمئے تمام بندگی و عبادتاں قبول بکن۔ تو دگہ حکمے ہم اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت، ہر آ مردم کہ آئی ءَ قربانی کنگ ءِ ارادہ ءَ، قربانی کشی، سمجھنا، آ وتی اولی ذوالحجہ، اولی تاریخ ءَ بگر تاکہ سمجھنا وتی قربانی ءَ نہ کشی یا عید نماز ءَ چہ بعد سمجھنا آ وتی فٹ، وتی نہ بروتے، نہ مودے، سمجھنا نہ ناکنے، نہ دگہ حجامتے، ہچی مکن۔ لہتے مردم عجیب بی وجہ گڑا ایوڑا ما آیا اللہ تعالی نہ زانت؟ سمجھنا اے حکم رب العالمین، اشتوکا بلائیں اجرے ہا، اشتوکا یک بلائیں ثوابے ہستیں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ سمجھنا مارا گوشت کہ آ مردم قربانی کن، آ بایدیں وتی سمجھنا ناکناں پیسرا بچیں۔ مثلاً باندا 1 ذوالحجہ ایں، ما مرچی وتی حجامتا بکناں، مرچی وتی سمجھنا بروت فٹاں شر بکناں۔ 1 ذوالحجہ ءَ چہ بعد سمجھنا کہ مرچی مثلاً 1 ذوالحجہ شروع بو مغربا، سمجھنا نوں من گڑا وتی فٹ، وتی ناکن، وتی ایدگہ حجامت، وتی بروت ہچی سمجھنا، چاہے جنیں آدمی بی، چاہے مردینے بی، آ قربانی کنگ لوٹی، یا ہما لوگ مردم کہ درو چاہی طرفا قربانی بی سمجھنا، آ بایدیں چیزا مکناں تاکہ قربانی ہما عید روچا وتی نمازا واناں، نوں وتی حجامتے کت کناں۔ اشتوکا اجر و ثواب اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ۔ البتہ اگر یکیا کت، آئی قربانی بی، نہیں کہ آئی قربانی سرا اثر کفی، بلے یہ جدا یک اجر، یک حکم نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ۔ اور آیا ما پیغمبر حکمہ ٹکرائنے، پدا وتی رائے ءَ، پرچا کہ اللہ تعالی فرمانی، ما کان لمؤمن ولا مؤمنة اذا قضى الله ورسوله امرا، ہچ مومن مسلمان مردین و جنین واسطہ اے جائز نہیں وقتے کہ اللہ و اللہ رسول یک حکمے بدیاں کہ اے وڑ بکنے، او پدا اکشن وجہ ما اگہ چو بکنے، ما اے وڑ بکنے، آہانی واسطہ اے جائز ہی نہیں۔ کجام وڑا کہ مارا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حکم داتا، باید ما ہما حکم پاسداری ءَ بکنیں۔ آ مردم کہ قربانی کشی، چشیں بلاہیں عملے کن اللہ رضا ءِ واسطہ، تو آ اللہ رضا ءِ واسطہ اے روچا سمجھتے نا، اے دہیں روچانی توکا ہنچک پیسرا مگوشتی بندگی عبادت توکا، او وتی نماز، نفل نماز، دعا، استغفار، اے روچانی توکا فضول مگوازینی وتی روچاں۔ قرآن زیادہ تلاوتا بکن، نماز اہتمام بکن، جماعت اہتمام بکن، نفل نماز، تہجد بوانی ہستن اے دہیں روچ شپانی توکا، تہجداں بوانی اور ذکر و اذکار بے انتہا بکن، قرآن بوانی گوش بداری اور روچگاں داشت کت کن، روچگ ببی، اگر اے دگہ روچاں روچگ داشت کت نہ کن، بلے 9 ذوالحجہ عرفات روچا سمجھنا یا 9 ذوالحجہ یا آ بایدیں روچگ ببی کہ روچگ ءِ، روچگ دارگ ءِ بلائیں ثوابے۔ اور آ مسلمان کہ آ قربانی کنگ لوٹی، آ 1 ذوالحجہ بگر تا کہ سمجھنا 10 ذوالحجہ عید نمازا تک، عید نمازا بعد سمجھنا نوں وتی بروتے و چیزے چند ساری ءَ چت کت نہ کن۔ اے چیزے احکام شمئے خدمت ءَ بیان کتاں۔ اقول قولی هذا استغفر الله لي ولكم ولسائر المسلمين۔